ائين ڪڏهن به نٿو ٿي سگهي سائڻ. توهان توهان نه اچو منهنجي ننڍڙي زندگيء ۾. مون اهو مون اهو ڪڏهن تصور به ناهي ڪيو. تون تون ڪجهه به چئو سلطان پر مان مان توسان شادي ڪرڻ ٿي چاهيان. ٻن روحن جو ميلاپ ته ٿي سگهي ٿو پر نڪاح جي ٻنڌڻ ۾ ٻڌجي نٿا سگهون، ڇو ته تون آسمان ۽ مان ڌرتي آهيان. اهو ميلاپ ڪڏهن به ڪونه ٿيندو سائين. اهو منهنجي ارمانن جو خون آهي سلطان. تون منهنجي محبت کي سزا پيو ڏين. ڇا سمجهيو آهي توهان سلطان کي؟ ڪچي مٽيء جو رانديڪو، جنهن کي شاهوڪاري جي پيرن سان چيڀاٽڻ ٿا چاهيو؟ نه ٿيندو ائين، نه ٿيندو. توهان محبت کي مذاق سمجهو آهي؟ ڇا شاديء جي پڄاڻي نفرت يا طلاق؟ آئون ان کان پري رهڻ ٿو چاهيان سائڻ، پري. سلطان، دل خدا جو گهر آهي ۽ تون اها ٽوڙ نه. مان اڪيلي ٿي ويندس سلطان. مان توکي زندگي جو اتساهه سمجهي چونڊيو آهي ۽ تون تون مون کي ويراڳ ٿو ڏين. خدارا پنهنجي من مان منهنجي تصوير ڊاهي ڇڏيو. ائين ائين ڪڏهن به ڪونه ٿيندو سائڻ. جيڪو توهان چاهيو ٿا توهان پنهنجي دل مان ڪڍي ڇڏيو. منهنجي منزل اها ناهي سائڻ. مان ڪوشش ڪندس سلطان ته پنهنجي دل جي شيشي تان توکي ڊاهي ڇڏيان پر تون ياد رکجان مهرو توکي ڪڏهن به دعا ڪونه ڪندي. اهو مان توهان جو احسان سمجهندس. گهور تون منهنجو پڳ مٽ يار آهين، يارن تان هيء جان گهور. ۽ ها هاشم خان جي ڳوٺ تي اهڙو حملو ڪنداسين جو هو ياد ڪندو. پوئتي رکينس سياڻا خان، يار هجن ته تو جهڙا، جيڪي مهل تي ڪم اچن. سياڻا خان، هڪڙي ڳالهه منهنجي ڪن کولي ٻڌ. اسان گهڻي غور ويچار کان پوء اهو فيصلو ڪيو آهي ته انهي هاشمڙي کي نڪ ۾ ناڪيلي ڪيئن هڻبي؟ سوپ سيريل سنڌ ڄائي تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.